parmi les raisonnements هذوما des accès logiquement. اوكي مش بالضروره كاين لي زاكسي هكا هوني معناتها باش تدخل في ريغل دي سيكوريتي انا شنو نحب نعمل اوكي هذاك سي ان شوا معناتها كيما نقول كي سيفتي ما عندوش كونيتي فينانسيير السنترال السنترال ديالي صغير اكزومبل شيت بنزاك وين يغير بنزاك يجب يكونوا هما هذا اللي تحكي فيه اوكي هي عباره سيتي يونيتي عباره سيتي يونيتي اللي تابعه بنزاك سونتر دو كو لوجيكمون le débat de production باش تابع السيليكسيون باش ما نشوف باش نمشي كيما قلت لك احنا هوني عندي شوا دو فير سا وعندي شوا دو فير سا هذايا الشوا كيما يقولوا باش يبان وقت الاناليز اوكي باش نعرف انا كيما قلت لك خدمنا هكا وعملنا هكا اوكي وفما حاجه خدمنا بها انهم حاجه بناشيه ما بيناتهم دونك هنا لي شوا موجودين ما سي با une seule règle le choix موجود donc pour pouvoir déterminer le choix qu'on va faire c'est selon l'analyse des besoins ديما فما نجم نعطيك هنا à peu près une solution et les balles on peut trouver une autre solution donc selon l'analyse approfondie on va dire voici la logique où comment on va faire l'implémentation. Mais la liste de fournisseurs ouverte pour l'appel d'offres, c'est pas le cas. C'est pour les commandes. Là, oui. Et les appels d'offres, vu que les appels d'offres sont obligatoirement doivent passer, c'est la réglementation, doivent passer par TUNEP, ne peuvent avoir accès aux appels d'offres émis par la SEC que ceux qui sont déjà enregistrés auprès de TUNEP. En plus de ça. La base de fournisseurs, ça sera une base de fournisseurs. La base de fournisseurs, c'est la TUNEP. Ok. En plus de ça, أنا هوني وقت باش نبدا نخدم في الابيل دوفر عندي نجم ما نخليهاش اوفيرت نقول راهم هذوما مربوطه اون ليست معناتها ما نختارش فورنيسور بار فورنيسور نختار فورنيسور un nom اللي هذه الليست دو فورنيسور فيها اون ليست دي فورنيسور دونك لو سيستيم يفا ريكوبيري سولون مون شوا ما نختارش ما نعمرهمش في الليست دي فورنيسور وقت يجي باش نختار انا لا ليست دي فورنيسور اللي كي سون éligibles à cet appel d'offres مانيش باش نختارهم بالواحد عندي جو في ديفينير افون اون ليست بريسيليكسيون نسميها ليست فورنيسور اوكي ونعطي لي نوم تاعهم اوكي وقت باش نعمل انا لوفر نتاعي باش نختار سيت ليست هو باش يجيبهم لي الفورنيسور هذوما فهمتني L'autre, on a la possibilité appel d'offres ou la possibilité commande directe. Les commandes, je suis d'accord, mais les appels d'offres, les prendre, c'est pas évident. Allez. Ma présélection, elle sera dans la présélection de la liste des fournisseurs de la TUNEP. Pardon? كيف هم بين الباساج بدون ما تجيب يعني ما تجيب من الاول الكوموند الشام تاعك كاين ليست مش الكوموند انسى الكوموند انسى الدوموند ما فيهاش النو انا هذه شو اسمه انا تو هوني تو في لابيل دوفر اوكي نجم نجي ترانسفيري لا دوموند اون ابيل دوفر اوكي وانا عملت ديريكتومون ان ابيل دوفر لي ابيل دوفر ايش فما لي تيرم ولا لي ريغل دو لابيل دوفر فما لي زاشام تاعي شنيا وفما لا ديفينيسيون دي فورنيسور éligibles à participer. Ok. Ben, هوني في الستاندارد دو سيستيم فما il peut définir باش نجي نقول قبل ما نعمل لابيل دوفر عندي ان اوتر بانو اسمها ليست دي فورنيسور. La réglementation, on n'a pas le droit de choisir des fournisseurs. Mais on a le droit de faire une présélection. Avec des critères de présélection. Je
vu que mon appel d'offres il est sensible à l'école, je peux demander qu'il ait une certaine expérience déjà dans le domaine, qu'il ait un capital au-dessus de temps, qu'il a déjà réalisé autant de marchés de ce genre, qu'il a une équipe spécialisée là-dedans. Mais c'est une liste de fournisseurs. Mais les critères avec lesquels tu dois faire ça, c'est dans cette liste. sinon كما قلت لك فما حاجات هوني باش نجم selon les règles donc هوني تنجم تتبدل خاطر هوني تقول لي انت la liste des fournisseurs qui sont éligibles للابيل d'offres لازم تكون la liste اللي موجوده في السيستم نتاع في السيستم تاع ليتا باهي دونك هوني يا اما باش يصير اون انترفاس خاطر هوني دونك انت وقت تعمل لابيل دوفر tu ne spécifies pas du nom صحيح mais هوني tu vas spécifier في السيزي de l'offre tu vas spécifier في السيزي de l'offre يلزم يكون الفورنيسور هذاك موجود في الليسته دونك هوني مش تصير وقت اللي خاطر عبارة au niveau de saisie d'un fournisseur, je ne vais pas choisir la liste, je ne vais pas choisir une liste, mais je vais saisir saisir la réponse, ok? Tu vas intervenir avec la liste qui est définie dans l'application de l'État pour autoriser ou interdire la saisie. معناتها هوني مش تصير une interface ما بين l'ERP وما بين l'application métier pour contrôler la liste du fournisseur. ايش معناتها تعديهم؟ Donc vous saisissez. Pour faire l'expression de besoin interne, ça peut être pour les rapports à la CNEPS. Vous ne pouvez pas inviter un fournisseur. Là, كيف اللي réagir. باهي. dans ce cas on invite هو اللي réagir. تخيل الكل نحطوا نحن الصيغه نتاع الابل دوفر شنو نحطوا الدات دو كولتور نحطوا هذوك الكل يتحطوا لوبجي نتاع الابل دوفر نحطوا السبيسيف تكنيك نحطوا كل شيء يجي هما ياخذوا الكاي شارج وبعديك اللي راه روحه هو مؤهل باش يشارك يدخل على تونيبس يجي ياخذ كاي شارج يشري يدخل على تونيبس ويشارك. فوالا. انا ما عنديش ديجا اون ليست اوفيرت ينجم يجيني فورنيسور خلينا من الليست دي هذا يكون على تونيبس معناتها انا في الاخر باش ناخذ juste on a une question l'appel d'offre où il est saisi على تونيبس تو هنا ناخذ تونيبس معناتها نحن تو اذا كان باش نخدموا على تونيبس هذا ديجا لا كيستيون ا تي بوزي المره الاخرى معناتها في الاخر باش يولي عندنا دو سيستيم سيستيم باش نخدم على تونيبس باش نسال لي زابل دوفر selon la réglementation كل شيء وبعديك جو في retransmettre retranscrire les informations مع تونيبس على اليو اس بي c'est possible je suis pas obligé إذا كان بالنسبة للأبيل دوفر si بالنسبة للأبيل دوفر vous allez garder l'application TUNEPS pour la gestion des appels d'offres donc نولي أنا ناخذ la validation تاع le dernier la validation ولا le choix تاع الفورنيسور وخلي نعمل انترفاساج تاع création de la commande يولي خاطر الباساج تاع الابيل دوفر ماهوش ان باساج اوبليغاتوار كيما فسرت لكم من قبيله دونك تولي تخلق دوموند داشا في السيستم السيركوي نتاع الجيستيون دي ابيل دوفر يصير في السيستم اخر نيفو دو فاليداسيون هو الديسيزيون نتاع الكوميتي نتاع اللي تخدم مع التينات ومن بعد تصير كرياسيون اوتوماتيك نتاع البون دو كوموند ابارتير من الديات باسكو لي ابوري ماشي سيلمون لهنا ممكن يخسر التراكين تخسر تخسر اذا كان مش عامل لا هوني شوف هوني سامحني هوني ما تكملش تخسر التراكين خاطر il faut savoir quand وقت اللي نحكيو على السيستم دانفورماسيون le système d'information pas forcément une seule application pour qu'on soit d'accord معناتها انت تنجم السيستم دانفورماسيون تاعك ينجم السيستم دانفورماسيون تاعك composé de plusieurs applications ولا de plusieurs systèmes
اوكي دونك يلزم التراكينج موجود لكن يلزم تعرف وين باش تلقاه في اما كومبوزون بالسيستم دانفورماسيون باش تلقى التراكينج نتاع البابي هذيك فدي تراكينج نتاع لابيل دوفر موجود في التلفزيونات يفترض باش تلقاه هذا ولا اما انا نظريه اخذت في نفس مانيش هذا اللي بوكو بلو لابليكاسيون اللي بوكو بلو démocratisé. Linux est spécifique pour l'utilisation de. Il y a l'obligation de l'adhérer. Pour les appels d'offres. Pour les appels d'offres. Les commandes, gré à gré, avec un registre de fournisseurs verts ou gré à gré, mais je peux le tirer par lancement d'appel d'offres. Par rapport à notre réglementation. C'est ce Voilà. Entre parenthèses, ça veut dire que lancement d'une commande. L'appel d'offres. Donc, Houni, la même question. Est-ce que vous allez garder l'application, voilà, la gestion des appels d'offres, l'application MIDI? Ils n'ont pas le choix. Si on va faire ça, donc Houni, on va interfacer la question. Est-ce qu'on peut interfacer? Vous avez fait la déploiement, etc., vous avez choisi le fournisseur. OK. Donc, on va chercher une commande, il est concrétisé par certaines informations, y compris le fournisseur, la devise, la liste des articles, avec le code d'article que je dispose, avec le prix unitaire, etc., etc. Donc, j'ai besoin de ça. En plus de ça, j'ai un champ où je vais renseigner le numéro de l'appel d'offres. Maman, l'appel d'offres a un numéro. Donc, on fait j'ai l'information, mais je dois donner le numéro de l'appel d'offres. Donc, on fait une commande, elle a été créée avec le numéro de l'appel d'offres, le numéro T. Donc, كيفاش نلقاو la liaison كيف حتى من الشارع الاخرى اذا كان عندي une commande هذه elle va être transférée en appel d'offres au niveau de l'application métier. Donc, il y a un endroit où je vais de l'information. OK? Donc, il y a un appel d'offres, il a été créé sur la commande, sur la demande d'approvisionnement, numéro. Donc, on peut attaquer une vidéo. شنو؟ غادي تحب معناتها هما غادي يحبوا ما ديما ما نحبش نجيو في وقت يقولوا لي هذه الساعه كما دونك نتاع نص ساعه مازال. OK. سي بون Et c'est bon. Donc, Houni, بالنسبة للgestion des appels d'offres. Donc, on a la demande d'approvisionnement, l'autocréation. Donc, Houni, عندي les saisies de l'appel d'offres. Donc, باش ندخل les termes نتاعي. Donc, les clauses تاع l'appel d'offres, quel que soit administratif, financier, etc. باش ندخلهم. بعد مش تجيني à recevoir des propositions. Donc, les propositions. Donc, on a, selon les règles de notation, donc le système Chatini, les notes du fournisseur, selon la notation. Donc, Chatini, quel que soit en pourcentage ou en chiffres, il a été noté 70, 50, etc. Donc, on va il sera validé donc, pour créer la commande. Cette partie de l'analyse des appels d'offres, recevoir des propositions, est-ce que il y a des statistiques Non, on ne sait pas. هي انت في وسط لوفر ديجا عندك ستاتستيك. خاطر انا هوني في الكرياسيون دو لابيل دوفر كيف الكرياسيون دو لابيل دوفر مش ندخلوا الكريتير كيلكو سوا كريتير اليميناتوار ولا كريتير les critères اللي حاجتي بهم sur la société, sur la marchandise, etc. Donc, je peux définir les critères نتاعي. وهو مش عطيهم انا دي نوتاسيون. انا نجم نقول مثلا باش نعطي كريتير اليميناتوار اللي هي لافيلاسيون لا سي ان اس. نجيبها لي. دونك سي بون ما جيبهاليش اللي اليميني. نخدم سيستيم دو نوتاسيون. كان نجيب لي لافيلاسيون لا سي ان اس. دونك ياخذ 50 بوان. ما جايبليش il va prendre 0. C'est ridicule. Pour le système, Oui. C'est ridicule. Donc, il ne peut pas participer. Lorsque lui, administrativement,
اي معناتها هوني فما دي كريتير اللي احنا باش ندخلوهم اوكي وتدخل انت النوتيفيكاسيون نتاعك كيما نقولوا انا حاجتي بديفو دي تكنيسيان اوكي qui a une expérience كان عنده une expérience de 10 ans donc ياخذ 10 points كان عنده une expérience de 5 ans ياخذ 5 points. Vous comprenez la partie là, à partir de terminer le processus de création jusqu'à création d'une commande, les 3 étapes recevoir les propositions, analyse des appels d'offres, elle se fait pas chez nous, elle se fait sur TUNEPS. Ok, ça c'est réglementaire. Mais est-ce qu'il ne serait pas intéressant aussi pour nous de le faire en parallèle nous-mêmes, nous les données par TUNEPS et on le met sur le FEPTAL au niveau des 9 étapes. On exploite ça en termes statistiques. On a la pratique là pour accéder au système TUNEPS pour intégrer le RP. La pratique là c'est possible. On y étude de faisabilité de l'intégration entre les deux systèmes. Est-ce que c'est possible ou pas? Déjà, on a des fournisseurs qui travaillent avec eux, on a soumis à la TUNEPS, ils n'ont pas demandé de la validation. Donc, c'est l'application métier, elle mettre pour transférer l'information. Elle m'a dit que nous sommes pris. Tu veux te l'information. Donc, elle dit que je te l'information de TUNEPS. Oracle. Donc, Natik est une structure اللي حاجتي بها وتجيب لي l'information. Est-ce que même هما يجموا بعد يعطيوك l'information ولا لا؟ ما نعرفش مانيش دي ميتي ما نعرفش نتصور دي بلاتفورم هذوما ناسيونال كيما تونيبس كيما سنتر في الواحد الدولية شنو كيما معناها نتصورهم عاملين حاجات بور كو لي زونتربريز ينجم معناها يكسبلوات لي دوني. الفوفوار السده وتتهم كيفاش اي هذاك شنو ما نعرفش انتوما سيلون فوتر اكسبيريونس انتوما سي سير في لي زي بي ولا لي موديل اللي حددوهم au niveau d'entreprise publique peut-être ما عندهمش دي زاكسي على دي سيستيم. ما عملناش دي انترفاساج مع تينيبس البارتي هذه كلها سيستيم بالنسبه لنا احنا حتى نسنده ولا دونك عندك لابيل دو كوموند عندك البون الدوموند داشا ديريكتومون بون دو كوموند الاخر الكل سي اكسترا سيستم. مش مانيال مش تخدموا على الواحد مش تعاودوا انت مش تعاودوا انت بعد الديسيزيون كما قال محمد مش تخلق البون دو كوموند يبقى ريفيرونسي النيميرو لابيل دوفر ومش تخلق البون دو كوموند بارابور للدوموند داشا. فهمتوا؟ دونك ما مش تعاود الخدمه من اول جديد ماهيش دوبل ترافاي. وتاخذ ديسيزيون على تونيبس باش نقولوا شكون الفورنيسور لابيل دوفر وكل نعرفوا باش نلقاو في السيستم. اونتر طون اذا كان معناتها في الاخر لاجونس تاعو مش باش يخدم البروسيسور دو كرياسيون مش يعاود يحط البروبوزيسيون اللي جاو على تونيبس يبدا معناتها في الاخر اون بارتي تاع فيابيليتي دو لو اس بي ماكش باش تلقاها. لا كلمه غلط فيابيليتي دو لو اس بي دو لا فورماسيون اللي هي باش تولي عندي انا كاجونس تاعو هذا لو سيركوي كامل تاع الاناليز باش يولي ناقص. انا توصلت انت كنحكيو كسيستم دانفورماسيون انت كو سوا انديبوندامون شنو هي السوليسيون بي مش تاخذها انا نعاود نخدمها يعلم على تونيبس مش نخدمها اكزاكتومون دي مومون اللي تونيبس باش تخليك تعمل السيستم دو مولينات باش تمشي تجيب لا فورماسيون اكزاكتومون دونك كل امبورت لو بي ولا السوليسيون اللي مش تاخذها Oracle, Microsoft, SAP, c'est la seule c'est la même contrainte à la fois qu'il y a l'obligation, tu n'as pas de choix, il y a le carton TUNEPS. معناتها لاجونس تاعك الفينيرا باش يخدم يحب يخدم انفورماسيون كامله لازم يخدم. إذا كان l'interfaçage est possible, ça peut être envisagé. C'est envisageable pour vous. C'est envisageable. Et إذا كان c'est pas possible, peu importe l'ERP اللي مش داخله راك ما تكملش تلقى عندك traçability. هما نتصور عندي هذيك حاجه معناها لا بوسيبيليتي يا اما معناها تونيبس ينجم يكون حتى كان انترفاساج دي فاسون بازيك ولا ستاندار اترافير
دي فيشي ولا كيما توا عندنا دي ريلاسيون مع لي بارتنير نتاعنا مثلا كيما ثم كوتي كونفيدونسياليتي زاد مون كوتي نجم يكون ما نعرفوش هذا ثم كوتي كونفيدونسياليتي اذا هو يبدا فيرمي اذا هو يقول لك pour des raisons de confidentialité ما نعطيكش دو ديفيزي لانفورماسيون يعطيك انا باش تصدر ديفيزي يقول لك انت تعمل على تي حقول لك باش ترجع لي كامله من بعد انت كريزلتا وبرا قلت لا بعد ما عندك حتى نتصور يعني انا ما نعرفش نتصور تدخل تعمل ايفاليو تعمل الفيديو بتاعك وتقول لك مش حكي نجم كيما اي هو ديال مورا ما عنديش فكره تنجم تقول ديري هون ما نعطيش لاكسي سا ديبون هما كيفاش دي سيكوريتي نجم يعطيني انا اكسي سيفون مفاهمات بدات نجم نكون انا اكسي هذا سي ان ديتاي سي ان سيجي مطروح بو نابورت لا سوليسيون دونك نجوزو. انا عندي سؤال واحد اخر انا هنا عندي لابيل دوغ اللي لونسي شو نسالك انا على الو بي اسكو لو فورنيسور كيما ينجم يدخل على تونيمس باش يشارك على لابيل دوغ اسكو ينجم يدخل على الو بي نتاعك tout en étant en sécurisant le système وكل شيء باش يحط les mêmes informations سي بوسيبل c'est possible. Le fournisseur comme appel d'offres, le fournisseur يدخل على تونيمس باش يعطيك les informations كيف يدخل على الو بي il va donner les mêmes informations. هوني راهو هوني il faut savoir comme parmi les atouts de l'ERP Oracle c'est que c'est un système modulaire. Donc احنا كيف نحكيو على les fonctionnalités offertes par l'ERP لكن كل fonctionnalité مش كل fonctionnalité mais chaque fonctionnalité شنو الموديل اللي موجودة فيه شنو الكومبوزون اللي موجودة فيه. Il n'est pas obligé de prendre tout. Alors, parmi les modules, il y a ce qu'on appelle le e-supplier. Supplier fournisseur. E-supplier, c'est le rôle de c'est d'autoriser, de donner des accès sécurisés à certains fournisseurs. Moi, tous les fournisseurs, éventuellement, à ma que ce soit des cherchent les appels d'offres, ils sont, ils voient l'offre directement, ils sont, on n'a pas un masbouba, on a un analyse de cas. والا pour consulter les données نتاعك. انت اليوم عندك مشاكل كبيره بارتو معناتها نعيشوها مع الكليونات نتاعنا وانه الفورنيسور مثلا باش يجي يشوف الركوفر يعمل الركوفرمون نتاعو يكلم بربي فين وصلت الفاتوره هذيك والله عند الديريكسيون الفلانيه مازالت انت ما عطاكش البون ابي لا والله تعديت للديريكسيون الفلانيه يظهر لي عندهم ريزيرف ما نعرفش تزيد تثبت معاهم لا راهو عندي مشكله تريزوري راهو كذا ça pose un problème مع les fournisseurs surtout avec les grands fournisseurs. النجم انا كما قلت عندي دي fournisseurs privilégiés نجي نعطيه اكسي على السيستم يدخل باش يعمل السويفي نتاع الفاتوره نتاعو en consultation يعرف اذا كان بلوكي علاش بلوكي فهمت علاش شنو هي الريزيرف نتاعها. ممكن هو عنده بيسه ما بعدهاش البابيي نتاع ما بعثوش يبعثوا بول اكسليري البيمون نتاعو ينجم يكون الريزيرف ما عنده حتى معنى يتدخل الى الانترفيان يا ولادي راهو مش هكا راهو هكا وهكا راهو كذا كذا اتسيتيرا فهمت. دونك هذايا اي سوبلاير سي ان موديل اللي يعطيك يحل الباب اكسي على السيستم سيكوريزي بور لي فورنيسور بريفيليجي انتر اوتر بالموديل هذايا ينجم يصب اللوفر نتاعو وقت اللي مش يشارك فيها في الدوفر عنده لما باش يصب اللوفر ديريكتومون هو ونلقاها انا موجوده في السيستم. كيف كيما هنا يجي يكون بعد لابيل دوفر ديريكتومون تبدا بالابيل دوفر يعني تعديو لابيل دوفر دونك هذا توت لا بارتي جيستيون ابيل دوفر جيستيون دو كوموند. كيف سيزين تاع لا كوموند تنجم تكون عندي سيزي مانيويلمون اترافير سوا مانيويلمون سوا اترافير الكتالوج تنجم تكون créée automatiquement soit à partir de l'appel d'offres soit à partir de la demande d'approvisionnement. Donc ينجم يكون هنا عندي multi habitation ولا multi lieu de livraison نجم نشري 10 PC اما في 10 PC donc en termes de livraison نقول راهم عندي زوز لليونيتي الفلانيه زوز دونك جو سبيسيفي لو ديتاي نتاعي سولون اللي موجود في الدوموند دابروفيزيونمون خاطر في لوتو كرياسيون تولي هذه تجيني دو مانيير اوتوماتيك. انا اذا كان انا عندي دو دوموند دابروفيزيونمون في الواحد الى بريفي
sa demande d'approvisionnement qui a été validée en termes d'achat de fourniture de bureau. Et en termes d'achat qui était centralisé, je rassemble tous ces achats de la fourniture de bureau, je n'ai une seule commande. Donc en termes de ligne de commande, le global, mais en termes de livraison, donc on va détailler selon demande d'achat. Ben, on a différents types de commandes. Je peux faire le document joint ou l'approbation. Ben, donc, on a les types de commandes. Ben, les types de commandes, on a 4 types de commandes. Le type de commande, on a 4 types de commandes. La commande standard. La commande standard, on a le prix, la quantité, c'est ponctuel. Mais je n'ai 10 laptops. Donc, déjà, je j'ai un contrat. Contrat, c'est différent de la logique de le contrat, j'ai un fournisseur, là, je vais travailler avec tes fournisseurs avec un volume de 1 milliard. Validité, même il est. Alors, en digital. Ça, c'est le contrat au niveau du système. On a la commande ouverte. Elle est qu'on a fait le contrat. En plus de ça, on dit la liste des articles avec leur prix. La quantité, notre quantité estimative pour faire un offre, pour faire un montant global, mais même pas, je peux faire une variation en termes de prix, sans dépasser le montant de l'accord. Donc, généralement, du point de vue pratique, il n'y a pas de contrat. Le contrat, en fait, c'est quoi? On a envie de faire, de construire un central. Donc, il lui fait les articles avec les prix internes, avec la quantité, avec le prix, avec la quantité estimative. باش يخرج في الاخر un montant global, le montant de marché. Mais au fur et à mesure de l'avancement des travaux, تجم حاجات تتبدل. Donc l'article هذا j'ai prévu de consommer منه 100 unités, l'article اللي j'ai prévu de consommer 200. هذا البري نتاعو. Donc هنا نجم selon l'avancement تتبدل l'article الاخر مابقاش je vais consommer 100 اما je vais consommer 150. الثاني خاطر تبدل donc je vais consommer أقل. أما tout هنا à ne pas dépasser le montant global. Donc تجم تصير la variation في الوسط de la quantité, le prix باش يكون هو but avec la possibilité d'autoriser la modification de prix. أما ديما le prix normalement اتفقنا عليه هيك يقعد يفكر لي بيه. أما la quantité ça peut varier tout en restant dans l'offre globale. هذا بالنسبة بالcommande ouverte اللي هي باللوجيك نتاع الببليك سي لو كونترا. وفما لا كوموند بلانيفي. لا كوموند بلانيفي هي اللي انا نعرف باش نشري avec le prix avec la quantité mais la livraison elle est échelonnée dans le temps. انا باش نشري دي فورنيتور دو بيرو اما ما نحبوش يجيبوهم لي كلهم بالضربه. حب كل 3 شهور يبعث لي tel article. Donc هكا ندخل في الديفينيسيون دو لا ليفريزون. هنا je ne spécifie pas le contrat initial, je ne spécifie pas les délais de livraison. Je spécifie. Ou à chaque bâtiment, donc on fait les 2 étapes, fait les 2 hélomes. Donc à chaque demande, donc là nous sommes appel de commande. أنا باش نبدا تو هنا عملت كونترا جلوبال، أوكي، من بعد باش نبدا نخدم اون بارتي. دونك لازم فيها ان ابل دو كوموند باش نمشي نخدم بهم، أوكي، يخدم وهي تسوغا فاكتوري اي انسي دو سويت. هذا dans le cas où on veut pas que le stock soit sur notre site. On a des produits, soit ils sont périssables, on veut éviter qu'ils soient stockés sur site. On a une planification où on dit qu'on a notre besoin.
طيب هذاك غير باش تدخل انت في عندي كونترات دو ستوك ولا عندي كونترات؟ طيب خاطر انت حتى في الجيستيون دو ستوك حتى في الفيش ارتيكل تجي تقول عندي هذوما سون دي زارتيكل بيريسابل. دونك حتى بعتي لي في لونتري وفي السورتي il te guide في البارتي اللي باش تخرج بهم بالستوك. خاطر البارتي اللي va suivre selon le délai de pérition. دونك هوني شنو نلقاو؟ دونك هنا في دونك بالنسبه للكوموند اوفيرت، بالنسبه للكوموند ستاندار خاطر فيها اون تيت فيها ليني شنو هما لي زارتيكل، فيها الليفريزون تاعي. دونك هنا جو بو ديفيزي الليفريزون تاعي، وفيها كل ليفريزون عندها امبوتاسيون. دونك هنا كل ليفريزون elle peut avoir un ou plusieurs imputations. دونك selon انا والديتاي اللي نحب نخدم به. ان كونترا كيما قلنا ان كونترا جلوبال. دونك لا كونسوماسيون تاعو selon كوموند ستاندار. دونك انا هوني في الكوموند ستاندار نعرف قداش عندي لو مونطون تاعو، قداش صار عليه ابي يسمى ابي، وقد دونك هنا لا ديفيرونس قداش مازال فيه. اللي هو الكونتاج مجهول من دوموند اشا. لا الكونترا هذه علاش قلت لك راهو هنا الكونترا اللي تحكي فيه هو هذا. الكونترا هذا فيه دو انفورماسيون، هما فوار 3 فيه 3 انفورماسيون. فيه لو فورنيسور، لو مونطون جلوبال et la validité. Ok. على المونطون مش على C'est ça. Donc هذا فيه même pas tarif. فيه عندي باش نتعامل مع la société X avec un montant de 1 milliard pendant une année. تولي تعدي كوموند ستاندار مثلا parmi الحاجات يقول لك انا الفورنيسور كي تتعامل معايا بقيمه 1 مليار نعطيك اون ريميز ولا ان رابي دو 5%. اما هوني ما نعطيها لك كيما توصل معايا تل مونطون. دونك انا هوني بور بوفوار لو كونترولي. دونك نعمل ان كونترا كادر ان كونترا بسبب او نيفو دو سيستيم ان كونترا ونقعد جو كونسوم. دونك نعمل هنا اون كوموند ستاندار ونافيكتيها الكونترا هنا. دونك انا كي نخزن الكونترا نعرف قداش عندي المونطون تاعي قداش وقداش كونسوميت. اوكي هذا بالنسبه دونك الكونترا هذا فيه 3 انفورماسيون uniquement c'est le fournisseur, le montant limite et la date de validité. Mais d'une commande ouverte, les saisies de commande ouverte فيها en plus اللي كنا نحكيو فيه les 3 variables تزيد une autre variable اللي هي الليني اللي فيها le code article et le prix unitaire. نجمو نزيدو معاها اش قاعدين نعمل، قاعدين نزيدو معاها في كونتيتي استيماتيف. خاطر جينيرالمون في لي كونترا هذوما لو ديتاي تاعي موجود باللي زارتيكل باللي بري يونيتير بالكونتيتي كونسومي موجودين. دونك هيك باش يعطيني لو مونطون جلوبال. دونك هذوما نكملو ندخلوهم. دونك سو كي اوبليغاتوار سي لو كود ارتيكل لو بري يونيتير نكملو ندخلو معاهم لا كونتيتي استيماتيف. هذا باش ندخل لابيل دوفر. من بعد باش ندخل لا كوموند. من بعد هوني باش نبدا بالكونسوماسيون. الكونسوماسيون هي لابيل دو كوموند. دونك نعمل ابيل دو كوموند. دونك جو في ريكوبيري سي دو انفورماسيون نكمل لي زوتر انفورماسيون سي لا ليفريزون اي لامبوتاسيون. لي كوموند هنا حتى وقتاش نجم ناخذ لي كوموند التيب تاع الكونترا هذاك. هذا ياخذ في دو كا. خاطر هذا اش فيها احنا واش قلنا عندك مونطون ليميت وعندك دات دو فاليديتي. في هذه في لونتيت عندك فيها كيما قلت لك احنا هذه عندك فيها 3 انفورماسيون. هذه تزيد ان كاتريام. هنا اش قلنا عندك الفورنيسور لو مونطون ليميت دات دو فاليديتي. هنا مش تزيد كاتريام فاريابل. دونك عندك فورنيسور مونطون ليميت date de validité plus le code article plus unitaire. Donc هو مش نقعد انا وين عندي دونك وين فما افونسمون. دونك عندي فيها ان ابل دو كوموند اللي هو مربوط بالديتاشمون اكسيتيرا بعثي لي باش يفكر لي به. انا اللي نحكي عليه سي با لو كا اللي هو اللي احنا عندنا ان كونترا في ليدز ارتيكل tous les types d'articles de service
avec les montants définis sans نحدد المونطون جلوبال نتاعهم وهذاك الكونترا. شو معناتها ما غير تحدد مونطون جلوبال؟ يعني فيه دي مونطون با اكتيف. ماهوش كونترا هذا تاريف دو بري بقى. اي كونترا اي تاريف دو بري avec un fournisseur. لا مش افيك ان فورنيسور بيان ديفيني. هذا ستيك تجي تعمل ان كونترا مع الكاب. هي تحدد كونترا تاعها تعمل ان كونترا تاعها اللي فيه ليست دي زاتيك دي مان دوفر فيه دي بري بيان ديفيني. وعلى ضوء الكونترا هذاك عندنا دي زونتربريز اللي يتعاملوا مع ستيك يعني نعمل دي كوموند على ضوء اون ايتود بيان ديفيني نعديو دي كوموند لي زونتربريز هذوك سا ديبون شو يسحق كان دي مان دوفر اللي هما جايين من الكونترا هذاك. وهذيك فما حاجه واحده خليهم يخرجوا على ضوء الكوموند اللي فما مساله قالتهمش يعني فهمني شنو اللي يقول لك ركبي 10 فوتوات كل فوتو تركبه تبدا 10,000 الفوتو انا عندي بلا فان سيرفيس كيف دونك انت هنا سي با مش كيما هكاك يعني انت عندك ان مونطون جلوبال نتاع الكونترا هذاك وتبدا تعدي دي بون كوموند الى الكونترا شوف لو دات انا هذا العام الدات اللي تاكل دخلت شفتها تحب تحطه اوفير تحطه اوفير المونطون ليميت تحب تحطه تحب تعمله تحب ما تعملوش كان مش تعمل مونطون مش يكونتروليك عليك ما تحطش مونطون دونك انت عندك مونطون عندك الدات والدات فاليديتي والمونطون ليميت سون فاكولتاتيف كان عمرتهم مش يكونتروليك بهم ما عمرتش شغل به. طب تيجي معناتها انت تيجي تعمل كوموند اوفير على فورنيسور معين بالبوتو بدي دينار دونك هذيك طونك اللي محلوله دونك اتو مومون تجي تفكر بها قول لا هذه اللي فالابل سيور فهمت معاه دونك اللي فالابل جوسكا 31/12/2023 تعملها. C'est un service. C'est le contrat. هو سي كونترا لا قلت مارشانديز لا قلت سيرفيس. انت هنا باش تختار لي زارتيكل هنا باش نختار لي زارتيكل نتاعي اوكي يجم يكونوا دو سيرفيس كيما يجم يكونوا دو مارشانديز كيما يجم يكونوا زوز خاطر انا نجم هوني حتى في لي كونترا هذا نجم لي كونتيتي نحددهم في كوموند تاعنا باش بالابيل كوموند علاش ديما هوني نحكي خاطر جينيرالمون فما شكون في لي كونترا علاش ديما نحكي مع الاكسبيريونس مع لي سونتربريز بيبليك اوكي دونك هوني يقول لك انا ندخل لا كونتيتي اللي استيماتيف ما سي با بلوكون دونك انا هوني نجم ندخل استيماتيف je peux le saisir comme je ne peux pas le saisir. Alors هوني dans certains cas du contrat ok عندي la globalité de l'information فما حياة له ما تكتب انفورماسيون انا وقت اللي نمشي نعمل بنيه ولا باش نبني سنترال ايتترا راهو دي انفورماسيون كل بريسك عندي y compris la quantité qui va déterminer le montant global mais عندي فلوس une marge de manœuvre de telle façon je peux demander 100 transformer 150 je peux demander métier استعمل كان 50 أما tout en gardant donc le montant global avec une variation de 20% ناخذ ديما غادي ليميتي غادي فما دي كا اللي تقول لي انا هوني نتفاهم معاه على السيرفيس اوكي راهو عندك يتركب لي الفوتو تركبه لي ب 10,000 ما عنديش لا ليميت دو مونطون دونك توجور سي لو بري هذاك اهو دونك il n'y a pas de problème donc هنا فما حاجتين سون فاكولتاتيف سي لا دات دو فاليديتي والمونطون كان دخلتهم مش يبغى تكونترولي ما دخلتهمش يبغى با تكونترولي وي لين فاز les articles ضد la commande étrangère عندي les frais d'approche transit سوليستاري كيفاش يقع حسابهم بعد كيفاش يدخل هذاك فما حاجه ما يسمى تريتمون نتاع لي فري دابروش سي موجود حاجه ستاندار دونك هوني
تعمل la réception قبل ما تعمل la réception نتاعك فما où on va définir les frais d'approche نتاعنا. OK, on va définir les frais d'approche تدخلهم ومن بعد لو سيستيم وقت تعمل la réception باش يعمل لك الكالكول نتاعك ويهز الستوك. OK, le coût de réception et non pas le prix d'achat. Ben, on est donc kiff. Donc, avec l'entête ou le donc, dites par rapport à la commande, la livraison, je peux détailler la livraison. Mais kiff, tu as le circuit d'approbation. Donc, il y a le panneau de la commande. Donc, on a le compte. Donc, on a l'autorisation. Donc, il y a le panneau de recherche. Donc, on a les lignes tech. OK. Je vais créer. Donc, je peux créer une commande standard. Je peux créer une commande planifiée, je peux créer un appel d'offres et je peux créer un appel de commande ouverte. Regarde, je compte comme le processus de la commande ouverte, mais j'y taxe. Donc, le point initial, c'est la commande ouverte. Je la consommation donc, je vais créer une commande, une demande d'approvisionnement sur la base de la commande à travers le catalogue. OK. En bas, je vais changer l'autocréation. Je vais créer un appel de commande ouverte. Donc, c'est la liaison, la commande ouverte, ou l'appel de commande ouverte, ou la demande d'approvisionnement. Donc, on la consultation de la commande. Donc, on fait commande. On fait commande. Donc, on a la commande. Donc, on a la référence de la demande d'approvisionnement. Qui consulte la commande, qui consulte la demande d'approvisionnement, elle a été créée en commande ولا وإذا كانت تحول en commande نلقى النيميرو نتاعها غادي. Donc, من هون نجم نعرف ومن هون هذه donc أنا في وسط الكوموند نعرفها elle a été créée sur la base de la demande d'approvisionnement. La possibilité de reporting. Est-ce qu'on peut avoir un reporting pour créer en tant qu'acheteur ou en tant qu'end user? ندخل مثلا بالماتريكيول تاعك ندخل les opérations à la main. Est-ce que c'est possible? مثلا en tant qu'utilisateur. End user. ديما des commandes. D'achat. Est-ce que je peux entrer pour avoir un reporting grâce à elle? باش نشوف مثلا لي دوموند داشان نتاعك. Voilà, c'est ça. Grâce à elle. Tout ce qui est reporting, معناتها le nombre des étages standards في السيستم كامل, tout domaine confondu, ce sont des dizaines de milliers d'états. Et on a la porte ouverte pour développer tout ce qu'on veut. ما ثماش حتى شيء. On peut faire de la recherche à votre commande. Demande d'achat. C'est possible. C'est possible. L'information موجودة. فما هوني فما دي panneaux de consultation اللي يخليك directement tu peux consulter اللي تحب عليه وبعد تمشي تعمل export. Quel que soit en termes de demande d'approvisionnement, en termes de bonne commande. En plus de ça, en termes de reporting, إذا كان هذاك c'est suffisant وإلا en termes de des états اللي موجودين. Donc, فما حاجة on peut définir les états pour l'information disponible du système. على demande. ما قلت لك هذوما مشي تعرفوا في الاناليز دو بيزوان والا في اللي كاي شارج مش هذوك كل شيء اللي بيزوان تاعو. محمد 5 minutes. Donc, هذا بالابروباسيون. Donc, هنا l'édition de bonne commande elle est personnalisée. Donc, généralement كل سوسيتي تعطينا الماركات نتاعها ونعمل l'édition تاع البون commande. La réception, donc rapidement, elle peut être totale ou partielle. La réception, la réception pour le contrôle qualité ou sans contrôle qualité. Je me trouve par article, ce sont à définir par article. Certains articles ne تعديوش بالcontrôle qualité, certains articles تعديو obligatoirement بالcontrôle qualité.
total ou partiel. Ouais. On parlait des quantités. En quantité. En quantité. فما داتا أخرى اللي تقول لك لازم تعمل أبروش أخرى اللي هي ريسبسيون بروفيزوار ولا ديفينيتيف. بروفيزوار جات السلعة أنا نصحح لك بروفيزوارمون اللي جا ديسو سي ماتريال مثلا بوندون لو ويكاند ولا الماغازان ما يخدمش. نقبلها بروفيزوارمون هكا ولا اي من بعد لاكسبتاسيون ديفينيتيف تدخل في السيستم. فما ديز ابروش. هونية فاش كيما قلت لك هوني تدخل هونية au niveau du système on a trois types de réception. Une réception avec mise à disposition. Ok, donc le fait de réceptionner مثل automatiquement le stock. La réception standard. Je m'arrête à la réception de stock. Il y a deux étapes. Il y a la réception ou la mise à disposition. On a dit le contrôle qualité. Ok, donc il y a qui m'a dit que qualité. Donc provisoire, donc j'ai accepté, mais ma baisse le stock. L'étape c'est avec contrôle qualité. Donc on a obtenu la réception, donc la réception taille, le contrôle qualité ou notre système dans une deuxième étape pour faire le contrôle qualité sur qu'est-ce que j'ai rejeté. On va faire la mise à disposition. Donc, on met le stock qui est fait la mise à disposition. Donc, on est donc l'information logistique, je dis un magasin, donc on a l'ajustement en cas d'erreur, voilà, donc je peux faire des ajustements. Donc, avec autorisation dès le départ, on autorise ou bien non, le paramétrage, article de substitution. Ok. معناتها انا طلبت هو بعث لي بي اما هما كيف دونك يلزمني dès le départ donc يلزمني je dois définir les articles de substitution donc نقراو هذا peut être substitué par ça avec l'autorisation on j'accepte ça ou non اذا كان oui وقتها je peux accepter je peux demander un article et réceptionner un autre article de substitution ماهوش في الفاك ok donc هون toutes les traçabilités et les toujours mobiles. Avec la possibilité de retour après la réception. Cela, il a réceptionné au moment que je t'ai le retour de fournisseur. Il y a la possibilité de faire ça. Annulation de la réception. Hein? Annulation de la réception. Et les délais. Il y a des délais. مش مشكلة هذاك تولي تدخل في الريغل. دونك هوني هذوما لي تروا تيب دو ريسبسيون اللي كنا نحكيو فيهم. دونك هنا فما ديريكت فما ستاندارد فما افيك كونترول كاليتي. دونك هذا البانو دو ريسبسيون. دونك هوني وقت تختار لو نيميرو دو لا كوموند تختار لو نيميرو دو لا كوموند يشافيشي لك لي زارتيكل نتاعك. دونك هنا باش تكوشي اللي حاجتك بهم وتسوفغاردي. دونك وقتها هوني دونك في الكام تاعنا هوني بما ان ريسبسيون دونك هذه فيها اون دو ولا 3 ايتاب. دونك هذه فيها 2 ايتاب. دونك هوني ريسبسيون ستاندارد دونك فيها ريسبسيون اي ميز ا ديسبوزيسيون. هذه فيها 3 ايتاب ولينا ريسبسيون افيك كونترول. دونك هوني من هنا نجم نعرف لي ايتاب. Donc, kiff هوني au niveau de piste d'audit, donc أنا في وسط الcommande, je peux savoir les commandes, je peux savoir la demande d'approvisionnement, je peux savoir la réception, je peux voir la facture. Ok, les factures اللي يتعاملوا على الكوموند هذه ونجم نشوف أنا هما اللي كا été payés وهما اللي n'ont pas été payés. وأنا toujours je suis dans la commande. Donc, elle a demande, donc je peux voir la commande. Donc, on a l'historique des actions, entre les approbations. Et d'accord, je suis dans la commande. Ok, je peux voir qu'est-ce qui fait l'historique des actions. Je peux voir les factures. Je peux voir les réceptions. Je peux voir les demandes d'approvisionnement. Ok, je chauffe le facture.
في وسط الفاتوره نجم نعرف لا تي بي ولا لا. هوني فما حاجه ستاندارد فما حاجه احنا بيرسوناليزي زدناها على خاطر لي فورمول دو كالكول دو بيناليتي دو ريتار. دونك ما عنديش سول فورمول دو كالكول دو بيناليتي كيف فما حاجه واحد سي بون معناتها سي ستاندارد. كاين فما دي ريغل وكل حاجه ودي ريغل نتاعها. دونك وقت عندنا اون بيرسوناليزاسيون اللي نخدموا بها donc pour le calcul du pénalité retard et générer une facture d'avoir pour le calcul du pénalité retard. On va définir la règle du pénalité de retard. Il faut que tu saisine ta commande. Ben juste on y a مثلا يقول لك هي في زاهي فاتوره واللي non payé. اذا كان يبيي يعطيك البيمون ودات البيمون تاعها. دونك هوني في وسط الكوموند مش عندك هنا ديلي دو ليغزون. اوكي في الديلي وبعد لي عندك لا ريسبسيون عندك لي كارت دو ليفريزون. اوكي وعندك on va définir au niveau du système la pénalité de retard. Avec ça, on va déterminer le montant de pénalité de retard. Donc, la gestion elle est موجودة في السيستم اللي basique. Donc, on a une personnalisation اللي خادمينها اللي تدخل في الرègle y compris la limite de pénalité de retard. احنا مثلا تعرضنا في certains clients يقول لك j'accepte pas خدمنا لهم خدمه وانه لو سيستيم يجينا كما قال محمد اوتوماتيكمون لافوار نتاع البيناليتي دو روتار. لو كليون ناكسبت با علاش؟ خاطر يقول لك انا بارفوا الروتار جاي مني انا فونيسور يجي يكلمني بالتليفون يقول لي طلعتك حاجه باش نليفريها لك مثلا نهار الجمعه نقول له لا ما عنديش مثلا المجازان معبي عندي واخرها نهار 3 ايام دونك باش نضيع له 5 ايام فهمت 5 ايام هذاك جو بو با لو بيناليزي على خاطر اني انا مانيش ديسبونيبل دونك يقول لك حط لي اوشو انا نقرر هو السيستم يديتيك معناتها لو روتار وانا نقرر اسكو جابليك عليه البيناليتي دو روتار ولا جابليك با. دونك في سويت ا سي كونتران كما قال محمد وانا في بيرسوناليزاسيون انتيغري في السيستم فهمت اللي تعطينا بارامترات اللي تعطينا بليس دو سوبليس في جيستيون دو البيناليتي دو روتار. السيستم يجبوك الموضوع كان ابليكي على ديزون ستيب ولا ابليكي على الفورنيسور. هو اللي تدي روتار بيان سور اما على معناتها يا اما عباره ما ثمش روتار ونخلصوا امور واحد واذا كان هو ريسبونسابل على الروتار نتاعو وما عنده حتى جوستيفيكاسيون دونك ماشي نجيبوا له بيناليزي. Et si on a des pénalités de retard du fait de lui, qu'il a un retard de livraison, et puis il y a les retards à cause du port, du transport. Raison de plus, c'est moi je suis responsable à lui. Ouais, donc il y aura des pénalités différentes. Pénalité, tu as des problèmes de transport à la fond, tu vas l'appliquer. Allez, vous, s'il y a un problème douanier. On a connu ça. On a les étrangers. هو وصل لك السلام تاعك انت وقفوه لك في البرج على خاطر عنده مقرير ولا على خاطر شو يسميوه هو الترانزيتير نتاعك ما قدرتش تخدم اتون الفورنيسور شنو ذنبه ما يسالكش كان يدير ليسونس كي ماهوش هو ريسبونسابل على الديوان مع الواحد على le critère de pénalité il doit prévoir les exactement mais كيما قلت لك معناتها في الكا هذايا لو سيستيم il peut pas le gérer هذا السيستم ماهوش باش يروح عليه الروتار هذايا جاي من الفورنيسور ولا في التعطيلات في الترانسبور ولا في الديدوانمون متفقين وجينيرالمون الفورنيسور ما يستعرفلكش بالحكايه هذه. اذا كان انت عندك بروسيدير نتاع الديدوانمون نتاعك ثقيله برشا
والبروسيدير سا دوموند 2 سيمين باش تخرج السلعه من البر اللي هي في الاوروب ولا حاجه ما هيش موجوده نهارين زي خرج السلعه نتاعو ما يسالفكش بالروتار هذاك. دونك انت باش تقول هذايا انا مش نتحملها وجو بو با ابليكي بيناليتي دو روتار على كوميسيون خاطر هما سا لوي ديباس. Il suffit que je mette comme critère l'arrivée sur quai au cas où. Voilà. C'est pas l'arrivée en boutique, voilà, en stock. C'est l'arrivée sur quai qui va être déterminée. raison مثلا كما قال محمد في البيرسوناليزاسيون اللي عملناها اللي هي بارامترات تنجم تولي انديكاسيون نتاع الدات وقتاش دخلت السلعه للبر وتحسب عليها البيناليتي دو روتار ايفونتيلمون. En principe, احنا نزودوا الكل مش راجل سيستم هم سون دي بري امبريمي فورمات اكاد وكل شيء هكا. احنا عندنا مشكله بون هي مش مشكله عندنا البري امبريمي تاع البون كوموند سي ان بري امبريمي مناش اللي هو فيه قانون وعباره يعوض الشيك يعني نجم احنا نعطيو لو كوموند انتربريز نجم بالبري امبريمي هذاك يضمن بيه حقه كما الستيك يضمن بيه حق البائع. هو بين الدوكيومون هذاك نجم يعطي لي البنك وياخذ عليه الكريدي وكل شيء. اسكو هنا حسب شكل الفورمات البنك احنا لازمنا نبدلوا البري امبريمي تاعنا والا محمد قال لكم سي بيرسوناليزابل يوريك الاكزامبل يوريك الاكزامبل قال لكم يورى الاكزامبل نتاع البون دو كوموند قال لكم احنا ناخذوا الموديل من عند الكليون ونخدموه دونك كله اديسيون توتالمون اديتي والا سي ان اديسيون امبريسيون على ان بري امبريمي ما ثمش شيء. اما جينيرالمون كلهم مع البيبليك الكل ما نخدموا بحاجه 100% معناتها نحط وقع فيها يعني انا باش ناخذ فيه كات سيستم كوموند كات اكزامبل وحتى بهذيك حتى خاطر نعرف دينييرمون فما شكون معناتها دي فورنيسور هاكوما ويصبوهم وياخذوا بهم دي كريدي. تكنيكمون اون ا با دو بروبليم تكنيكمون اون ا با دو بروبليم ريالمون ما خدمناش دي بون دو كوموند بري امبريمي mais خدمنا équivalent par exemple لتر شيك. لتر شيك ce sont des pré-imprimés تاخذهم من البنكة وتطبع عليهم. دونك عندنا مثلا تونسير عندنا تونسي تيليكوم يقوموا باللتر شيك. عندي جاب دونك تكنيكمون سي فيزابل انا با دو بروبليم. يخدموا فيهم ديجا هو البري امبريمي تاعنا كوموند سي ان ارتيكل من parmi les articles stockage. Il n'y a pas de problème. تحب تخدم على البي امبريمي تخدم، تحب تخدم بالفورما بابي A4 il n'y a pas de problème. معناتها جوست لا سول ديفيرونس واحده الفورماتاج نخدموه احنا والاخرى مش تولي بالنسبه لي ما عنديش فورماتاج دونك تخرج دي كتيبه وبرك. Comment clôturer un clôture تاعو؟ باهي فما كلوتور اوتوماتيك. Donc, un bon de commande, il est clôturé pour réception. Un bon de commande clôturé. Totalement réceptionné, sera clôturé automatiquement. Clôturé pour réception. Vous êtes de facturation. Un bon de commande clôturé. Ça, c'est une facturation bien. À la fin, في l'historique, le panneau, parmi les panneaux. Ok. معناتها فما في au niveau du système, pour une consultation par le bon de commande, on dit 5 colonnes. On a quantité demandée, quantité réceptionnée, quantité acceptée, quantité facturée, quantité annulée. Donc, أنا في نخزر الكوموند نخزر الليميت نعرف ايش فيه. En plus de ça, فما gestion de statut de manière automatique. فما كما نقولوا إذا كان ريسبسيونيتي كل تولي clôturé, fermé pour réception. Femme réceptionné pour clôturer pour facturation. Réceptionné ou facteur colli. Donc, toi, les lignes qu'elle a clôturé. Mais selon le processus qui commet. Entre-temps, نجم مثلا مع fournisseur article 300 بعت لي 90 وقال 10 مش باش يكملهم لك. اوكي تدخل تعمل له فيرمي ديفينيتيفمون. دونك تعمل له انت فيرمي دونك ما بقاش تنجم تكمل تخدم عليه الليني هذيك معناتها سيء. دونك يولي كيف عندي دوموندي 100
ريسبسيوني فاكتوري 90 وفيرمي ديفينيتيفمون 10 خاطر نجم نعمل فيرمي ونجم نعمل انولي. لا ديفيرونس ما بيناتهم واحده لو مونطون توتال دو لا كوموند تتبدل وينقص واحده تقعد كما هي ما يولي فيرمي ديفينيتيفمون لاكسيون تاعها يبان ليبري دي بيجي. الكولتور الاخرى اللي هي باش تسكر الكولتور فوق هو يحكي على الكولتور في دوسي داشا. هي فما سي بون عندك مخرج نحن من دوموند داشا دوموند بروفيسيون حتى وصلنا دوموند ريسبسيون دخل في ستوك انسي دو سويت. في الريغلومونطاسيون تاع لي مارشي بوبليك عندك لا كلوتور نتاع لابيل دوفر. باسكو اون بريفوا في الكلوتور نتاع لابيل دوفر عندك لغه اخرى نحن لو جيستيونير نتاع المارشي pour clôturer un marché, il doit reconstituer tout le dossier. Malheureusement, on ne peut pas passer. Est-ce que comme une possibilité, on peut dire, oh, charme de clôture, tu ne peux pas passer le coup, même lancement à l'appel d'offres, حتى la concrétisation, il y a encore un حاضرين. Je suppose même au moment où on va être visible. اوكي باش تقعد هنا الاشكاليه في الابل دوفر. انا قلت لك لازم نعملوا سيزين جيستيونير باش يقع عنده لا فورماسيون كامله. هون اذا كان معناتها يلزم يخرج سيون بابي لابيل دوفر يخرج لا كوموند يخرج لي ريسبسيون اوكي يخرج لي بابي يخرج بس كيف يمون هذا كل سي بوسيبل ديفيرنسي دونك اللي موجوده في السيستيم باش يخرجهم ما يهوني في الاخر اللي با ايديتي تو سا ولا بارتي اللي تيجي على الكوموند إذا قلت أنك مديت 100 جيب 90 وقال لي باش نجيب لك 10 وإلا فما مشكلة في الريسبسيون باسكو كومون فير لي ليتيج كومون ديك لي ليتيج ينجم حتى الليتيج حتى يجيب سرعة يجيب سرعة عندي فوت دو فابريكاسيون عندك روتور عندك روتور سي ريسبسيون افيك ان موتيف دو ريجيم من بعد الوقت مش تعمل ليديسيون نتاع هذاك دونك ينوض كان عملت ريتور سويت ا تيليفون انت جبت سلعة الى ريسبسيوني قمت بها فترة لقيت بها بروبليم دو فابريكاسيون. سي فري هذاك نجم نعمل روتور بين الفورنيسور وحدايا هناك هذا الفورنيسور نتاعي اللي اترونجي جاب لي سلعة ودخلت في المغازان او مومون دو ريسبسيون في المغازان لقيتها صراحة هنايا مش نخليها مش نعملها روتور سي ريسبسيون الروتور نتاعها يبقى بروندر دو طون هكا لازم اونتر طون هذيك اسكو doit être matérialisé. لا انت روتور على سيستم انت باش ما تخرج السلعه كما عملت روتور دونك باش تعمل روتور على السيستم يتسجل من بعد لا بروسيدير فيزيك ولا ريال قداش تحب لك باش ترجعها وباش تعملها وكذا هذيك امور اخرى ثانيه اكسترا سيستم. اما انت في السيستم صار الروتور تاعك اليا ديزاشا انا كنت ساعات تشري من عند مارشي اكستيريور وتخلص الكاش تموت عليك البروسيدير. ديك مسألة أخرى. ديك مسألة أخرى شحال تعملها؟ باش تعمل هذيك الرفض. إيه يعني. ديزاشا يعني جوست نخلصوا لهم الترانزيت هما دي دون تاعها هما دي دون يعني عبارة عن ماشي قاعدين جوست انت ماشي هذاك باش تخلص عليهم الترانزيت في جد دي شانتيان اللي بارازو باش تاخذهم يعني ماشي كيفاش باش تلقى ان دوسي ترانزيت ماغي على ماشي سون ماشي On peut avoir un bon de commande zéro. هو عبارة تجي اوكي à travers une demande d'approvisionnement donc avec zéro on va acquérir comme ça monsieur on est en commande ou tu vas faire la réception bien ou tu dois les d'approche ouais les valeurs en termes sans extension باش تعمل دي فري باش تبقى دي فري sans تدخل ماشي لا ما هو عندك بروسيس اسويفر كوما نساعد بهم عندك بروسيس اسويفر الفري هي كوما نساعد بهم اسكو هو ارتيكل ستوكي ولا لا وهيكم الفري نتاعهم مش هتعملهم كان باش تعتبرهم دي فري دابروش على ارتيكل دو ستوك دونك يجبك الكوموند حتى باش تدخل الستوك نتاعو وباش تعمل الكالكول نتاع الفري دابروش تحب تستخدم هذا تحب تدخلهم ديريكتومون الستوك نتاعو تعمل الكالكول نتاع الفري دابروش نتاعك او السيستيم اوكي وتدخل ديريكتومون الستوك نتاعك افيك لو بري لو كو داشا تجي
تعمل البروسيسوس كامل تعمل اي كوموند افيك فالور زيرو اوكي وتعمل الكالكول تاع الفري دابروش نتاعك في السيستم au moment de la réception du système, j'ai donné pour une clé d'approche. Donc, mais, نمشيو اوكي بالنسبه دونك للستوك وي باقي ساعه 5 بعد 5 maximum 5 minutes y compris نعملوا الكلوتي y compris les questions réponses بالكل. دونك هنا عندي في ستوك دونك عندي ريفيرونسيال يونيك دونك هنا on va gérer les entrées ou les sorties du stock. Le processus, donc, je peux faire l'analyse ABC, c'est-à-dire je classifie les articles intérêts par tel critère en bloc. Nous avons l'inventaire tournant, à part l'inventaire physique. Donc, plusieurs méthodes de planification d'approvisionnement, principalement le min-max ou le point de commande. Une autre méthode, mais Kanban. Mais donc, il s'intègre relativement avec les modules de Oracle et Business Suite. Donc, on a multi-organisation, multi-site. Tu peux définir N magasins. OK. Vision complète du stock. Niveau du suivi. Donc, un du suivi par numéro de lot, numéro de série, suivi par remplacement, suivi par version d'article. كما نقول مثلا نحكي ديما على لي بورتابل عندي بورتابل توا سي لو ميم نيميرو مي تتبدل الفيرسيون نتاعو دونك on peut gérer par تاخذ نفس l'article mais plusieurs versions et surtout في les cartes électroniques etc. généralement تلقى c'est le même code article mais ce sont des versions différentes. L'approvisionnement automatique de stock selon la méthode de planification donc في la gestion des prévisions انا ندخل الكونسوماسيون بريفيزيونيل نتاعي وهذيك نلقاها مربوطه برينسيبالمون بالبوان دو كوموند دونك كما انفونتير فيزيك انفونتير تورنون دونك عندك فالوريزاسيون بيرمانونت دونك عندك هذوما لي ميثود دو فالوريزاسيون برينسيبالمون نخدموا بالكو مويان بونديري مي فما سيستيم عنده الفيفو وعنده ليفو وعنده الكو ستاندر ودونك هنا انتيغراسيون افيك لا كونتابيليتي جينيرال. Il faut pas le général, c'est l'analytique. خاطر ديما نحكوا على امبيوتاسيون كونتابل. انا وقت اللي باش نخرج من ستوك نتاعي je vais renseigner l'imputation. Donc parmi les imputations donc les axes d'analyse de la comptabilité analytique. OK خاطر هذيك السورتي donc elle va باش يكون عندها امباكت على البيدجي باش يكون عندها امباكت على الاناليتيك. structure logistique. Donc هوني c'est l'organisation نتاعي دونك كما قلنا هوني يجي يكون عندي لي ديستريكت دونك سو سون لي زونيتي اوبيراسيونيل اذا كان حاب كل واحد عنده لو بوان دو في اوتونومي نتاعو كي ندخلوا عندي تكون عندي دي ماغازان اوكي وفي كل ماغازان نجم نوصل لل لي زومبلاسمون هذه لافيش ارتيكل دونك هوني عندنا لو كود article, c'est un code qui me sur 4 segments, famille, sous-famille, séquence, et ainsi de suite. On a la description. Donc, on a les attributs. Donc, on a l'unité de mesure. Est-ce que c'est activé, désactivé? Les informations sur le stock. Est-ce que c'est un article stockable ou non, par exemple, géré par numéro de série, par numéro de lot, et ainsi de suite. Est-ce qu'on a article valorisé ou non valorisé? Article les achats avec le dernier prix d'achat et ainsi de suite, les options de réception, les caractéristiques physiques comme telles, les dimensions, dans certains cas, il y a des ventes, ça a pour faire l'ordonnancement d'un camion. Donc, on a les caractéristiques comme telles, donc le système peut le gérer. Donc, on a le stock, donc article stocké, suivi par durée de vie, suivi par numéro de lot, suivi par numéro de série. Est-ce qu'on autorise l'inventaire tournant ou non? Ou là, est-ce que j'exige donc l'emplacement interne? L'inventaire tournant activé, oui ou non? Ce qui est obligatoire, c'est l'inventaire physique. L'inventaire physique, l'inventaire, un stock interne. L'inventaire tournant, non. Je peux faire une sélection des articles. La sélection des articles de cours tarifi. OK. OK.
دونك هون نجم نقول هنا ما يدخلش في الانفونتير تورنون وكما يجي يدخل في الانفونتير تورنون اما بالكلاسيفيكاسيون ا بي سي نقول حناخذ كان بارتي ا اللي هما عندهم النومبر دو ترانزاكسيون تاعهم كبير. وقت الانفونتير تورنا نجموا معناتها في السيليكسيون يجيب لنا هو ليست بريديفيني السيستم نجم نبدل فيها الليست هذيك سيميت دومبلاسمون شنو معناتها نقول راهو انا عندي لارتيكل انا عندي ماغازان ا بي سي اوكي والا عندي في الماغازان تاعي مقسم أصلا في Parfois, c'est plus défini. La matière est codée automatiquement parmi les informations à lesquelles il code avec. C'est l'emplacement. Quel code? Code de tâche. La matière. Donc, oui, on va dire راهو l'article هذايا راهو il ne peut pas être réceptionné que dans l'emplacement clinique. بعطي لي فما هوني في التيب ماغازان امبلاسمون دونك جو ديفيني الماغازان تاعو والامبلاسمون تاعو دونك وقت يجي نعمل انا ريسبسيون السيستم يخليني ريسبسيوني كان غادي Avec des listes déroulantes. شنو هي؟ هنا سي لوتوريزاسيون وي و نو ما فما بارتي اللي تحت هذايا فما اونجلي اخرى ارتيكل بار ماغازان ندخلهم غادي ندخل الماغازان وليزومبلاسمون تاعهم دونك تيجي نعمل الريسبسيون تاعي ما نشوف كان هيكم دونك كيما قلت انت ميترو كان في لومبلاسمون هذاك لومبلاسمون سا ديبون من اللو زاد ولا سا ديبون من اللو نو عليه لا معناتها نحكي اذا كان عندي الميم ارتيكل اي تلقاه مثلا في لومبلاسمون ا وتلقاه في لومبلاسمون دي اي كل فير كيف ما يقلح ما عندك مشكل. ما فهمتش انت باش تقول له يبو تيتر ريسبسيوني هوني ولا هوني على ريسبسيون. عندي في لومبلاسمون ا عندي 1000 يونيتي في لومبلاسمون سي عندي 1000 يونيتي بالطبيعه هذاك في الكونسلتاسيون تاعي انا باش نقول شنو هكا في الكونسلتاسيون ماشي نطلب الارتيكل هذايا باش يقول لي راهو عندك 1000 لو بلاسمون ا وعندك 1500 في البلاسمون بي هذاك في الكونسلتاسيون. اما هوني نحكي انا في لي موفمون تاعي وقت نجي نعمل اون ريسبسيون ولا اون اونتري اون ستوك اوكي ما نجم نعمل لونتري نتاعي كان في la liste que j'ai définie على خاطر قلت له هنا prédéfini. Si dans le prédéfini, je pouvais mettre un stock qui a besoin d'une condition de stockage spécifique, chimique, inflammable, et que déjà à la base, je n'ai que quelques entrepôts qui peuvent faire ce type de stockage. Je peux aussi prévoir, je n'ai que autant d'emplacements, je n'ai que telle capacité de stockage pour ces produits spécifiques, et déjà gérer aussi la place restante qu'il y a dans mon stock. Mes places restantes de stockage, c'est possible ça aussi? Oui, déjà, هوني moi le prévoir pour si j'ai خاطر هوني فما دوبل خاطر هوني فما دوبل فاريابل. عندك هنا في الفيش ارتيكل عندك الكاركتيرستيك نتاعو اوكي تقدر تدخل الديمونسيون نتاعو وديجا في وسط المغازان اوكي كيف عندك غادي تدخل الديمونسيون باش يجي من السيستم يركب اموره. انت هنا tu vas définir الكاباسيتي نتاع المغازان نتاعك اوكي ومن هوني tu vas définir الفوليمتري نتاع الارتيكل نتاعك باش كي تقول عندي انا تيل اونيتي يعرف الفوليمتري نتاعها. نجم نظهر انا la capacité restante de mon entrepôt. Par déduction, oui. Donc on est au niveau de l'achat. Donc je sais pas le article acheté soumis à la TVA oui ou non. Donc هنا rapprochement de facture oui ou non. Donc إذا كان article عندي fournisseur agréé إذا كان agréé donc هنا معناتها ما نجم نشري كان عند tel fournisseur donc نقولوا agréé ودونك فما un autre endroit où je vais définir la liste des fournisseurs agréés. OK وهنا نلقى لا ستور par défaut le prix. Donc هنا le prix catalogue وهنا le compte comptable اللي باش يجيبوه لك automatiquement lors de la saisie de la commande d'approvisionnement. Donc هنا في البلانيفيكاسيون دونك هوني كيما نشوفوا فما نون بلانيفي فما مين ماكس وفما بوان دو كوموند. اوكي دونك هوني اذا كانوا مين ماكس دونك كيف اسكو سي جيري au niveau de l'organisation كامله والا au niveau d'un magasin. خاطر يجي ان magasin il s'implémente
اوكي يجي ماغازان نطلب عند الماغازان سنترال والا الماغازان سنترال باش يطلب من عند الفورنيسور دونك هوني كان عند الفورنيسور دونك باش نقول هوني وكان من ماغازان سنترال وقت باش ندخل انا في وسط الماغازان ارتيكل الماغازان من غادي باش تعطي الكونتيتي من ماكس نقولها ابارتي انتر خاطر هوني اللي اشتي دونك هكا فاش تبدل في حكايه البلانيفيكاسيون ندير باش نشري وهنا اوكي باش ندخل الستوك دو سيكوريتي دونك هنا لي موفمون دو ستوك بوسيبل دونك هنا فما بالنسبه للدوموند فما ce qui diffère فما demande d'approvisionnement وفما la commande interne demande interne la demande d'approvisionnement c'est انا باش نهز من مكازان لمكازان دونك حاجه رابيد donc il n'y a pas de consommation budgétaire تتعدى directement c'est du transfert donc directement en termes de réalisation خاطر فيها transfert وفيها sortie ok وفما اللي هي par demande interne c'est le même panneau qui la commande demande d'approvisionnement sauf qu'elle est interne donc باش نلزم ستوك نتاعي هذيك تتعدى بالكونترول بودجيتير وتتعدى فيها سيركوي دابروباسيون دونك انا واش نحب عندي هذايا وعندها هذايا جينيرالمون بالنسبه للحاجه اللي هي الابوري نخدم بالدوموند انترن على خاطر فيها الكونسومسيون بودجيتير دونك كيف دونك هنا بالنسبه للدوموند دابروفيزيونمون دونك تتعدى فيها السيركوي دابروباسيون دونك اوكي دونك هنا في الكونسلتاسيون دو ستوك دونك هنا نجي نشوف بارتي دو موفمون بار ارتيكل بار ماغازان بار امبلاسمون دونك شوف لامبلاسمون اش فيه بار نيميرو دو سيري بار نيميرو دو دونك نجم هنا نعمل تراكاج تاع نيميرو دو سيري معناتها نعطيه النيميرو دو سيري يعطيني الترانزاكسيون تاعو الكل ولا بار لو اوكي دونك كيف به شنو اخر دونك هنا la clé comptable la clé article donc elle peut être donc elle est par segment ok donc هنا عندنا 15 عندنا هنا 15 peut aller jusqu'à 5 20 segments ok mais généralement قاعدين نستعملوا في 3 4 donc كما نقول principalement c'est famille sous famille نجم نزيدوا حاجه اخرى et séquence. Ok, donc la composition. Donc en plus de ça, à part le code article, femme l'affectation à des catégories. Ok, donc un article peut être affecté à plusieurs catégories. Ok, femme dans le sens du catalogue. Donc il y a une spécificité نتاعها. كيف les catégories. Donc c'est une clé. كنا نحكيو فيهم دونك هنا suivi par magasin remplacement suivi par numéro de lot donc suivi par numéro de série et par inventaire donc كما هنا قلنا les inventaires donc يجم يكون عندنا l'inventaire physique اللي باش يعمل الكل ولا l'inventaire tournant اللي sur une partie d'article اللي qui va être précédé par le calcul ABC qui va me classer mes articles ومن بعد هما باش نختار une catégorie وهي اللي باش نعمل l'inventaire tournant تاعي. دونك كيف هنا في l'inventaire مستعد باللانسمون دو l'inventaire عندك l'enregistrement من بعد عندي saisie de l'inventaire تتعدى بالapprobation des ajustements et la génération l'ajustement du stock et la génération des écritures comptables. Donc, il y a la définition de l'inventaire. Comme on peut approuver automatiquement les tolérances. إذا كان عندي الquantité ou un pourcentage ou en valeur, إذا كان ne dépasse pas cette valeur, donc elle peut être approuvée automatiquement. ما تعديش بالajustement. Donc, هذا la définition de l'inventaire physique, planification de stock. كما قلنا هوني planification de stock, فما la planification sur modèle, les modèles d'un système selon le point de commande. Donc, كل واحدة عندها الرègle نتاعها de calcul. Donc, juste هنا pour voir راهو عندنا deux méthodes de planification. C'est la planification MIMEX حاجة simple وفما point de commande اللي فيها donc هوني donc عندك stock de sécurité وفما le point de commande باش يعرف السيستم
quand il va commander باش توصل قد بالpoint de commande. Elle a fait toute une règle de gestion en arrière-plan juste pour dire que le système il permet de faire ça. Déjà كملت. Merci à vous. Merci. ما في كاستيون. هو حكينا عليه قبل راهو معناتها في لي ديسكسيون من الساعه حكينا برشا على الستوك. نعم. لا ما عندناش جيستيون. Ça dépend du cas. فما هوني خاطر هوني اش معناتها شوف في لي بريزونطاسيون انا بريزونتي برينسيبالمون لي برينسيبو موديل وهكاك راك تشوف كيفاش نتجروا. اوكي معناتها هوني حكينا على برينسيبو موديل فما دوطخ موديل كو لو سيستيم il permet de موجودين في السيستيم اللي ما حكيناش فيهم اللي باش يظهروا بالاناليز دو بيزوان. véhicule, c'est une immobilisation finalement. Donc, oui. هذاك علاش هو تقصد gestion de véhicule, c'est la gestion de parc. معناتها السويفي والافكتاسيون هذاك علاش هو قرضنا وقلت لك سا ديبون. اوكي اذا تقصد البارتي نتاعي ça n'existe pas. اذا كان جيستيون دي موبيليزاسيون نتاع لي فيكيل موجوده. او اعطينيك اللي ريبورت. دونك هوني باش يجي يجاوب كيما العاده باش يجي يجاوب نفهم البوزون تاعك باش يجي يجاوب. ونقول لك حاجه اخرى جيستيون دو بارك جينيرالمون ما ثم حتى البي كي اسير لا جيستيون دو بارك. Donc ce sont des systèmes tiers qui peuvent être interfacés مع Il y a des compagnies qui n'ont pas un pack. Exactement. Aux États-Unis, Oui. Donc on a présenté certains modules. ماهوش هيك اللي فما معناتها فما ممكن حتى فما حاجات حكينا معها جي با انونسي اكسبريسمون مثلا فما لا ستراتيجي اللي هو سي التريتمون تاع ديموبيليزاسيون افيك انتيغراسيون ما بين ستوك. اوكي دونك افيك اوكي دونك هوني باش نقول لك فما دوطخ موديل راهو ما حكيناش فيهم. اوكي اللي بعثي بالكيساج يجوا يظهروا. يعطيكم الصحة مرحبا بكم. سيدي وقاسي منير نكملوا الديسكسيون تاعنا في